تنگیاں ہوسن، تکلیفاں ہوسن۔ تو کیا خیال ہے، میلاد دے قائل حضرت امام حسین کائنا ہن؟ تنگی انہاں تے کائنی آئی؟ ولدا ݙیو یار میرے کوں، میرے صرف ولدا ݙیو، واہ واہ نہیں چاہیدی میرے کوں۔ میری ڳالھ دا میرے کوں ولدا ݙیو، تنگیاں آیاں نہیں آیاں؟ زور تے ٻولو۔ تے کیا خیال ہے، انہاں دے ایمان دا کیا بݨسی؟ تکلیفاں آیاں نہیں آیاں؟ اے مصیبت مجرم تے آوسی، اے اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ مصیبت مجرم تے آوسی، مصیبت نیک تے آوسی۔ اڳوں ول پرکھیا ویسی، اے مجرم یا نیک دا پتہ اتھاں ہی لڳسی۔ جے مصیبت تے کرکے تے مجرم ہے، مصیبت تے کرکے تے مجرم ہے، مصیبت تے کھلے تے اے دوست ہے، کیونکہ رب دی طرفوں جیڑھی آئی ہے نا، او آہدے سبحان اللہ، جیڑھی مصیبت رب بھیجی ہے، میں تاں اوندے اتے راضی ہاں۔ ہیں، جیڑھی مصیبت رب میرے کیتے چاہندے، میں اوں بیماری تے راضی ہاں، میں اوں تنگی تے راضی ہاں، میں اوں بکھ تے راضی ہاں۔ تکلیف تے ݙے تے ازمیسی، کلمہ جو پڑھی ازمیسی نا۔ زور تے ٻول۔ ان الذین قالوا ربنا اللہ، قرآن آ کہیں تے بس نہیں کیتی جائی۔ کلمہ پڑھی آؤ تے شاباش، بہشت دیاں پوڑیاں چڑھی آؤ، کائنا کائنا، ایں کائنا تھیسی۔ فرمایا، ثم استقاموا، کلمہ پڑھ کریں تے ول ݙیکھساں، پکا ہیں؟ کلمے پڑھݨ دے بعد اساں تیݙے کلمے the test کریسوں۔ توں مندری چا ونڄ، توں نک دا کوکا چا ونڄ، توں ڳلے دا ہار چا ونڄ، توں چندی چا ونڄ، توں بندیا چا ونڄ، توں کٹمالا چا ونڄ، توں پیراں دی پنزیری چا ونڄ، ایویں تیݙا آکھیا من کرہیں تے سنارا تیکوں پیسے نہ ݙیسی۔ او آکھسی بھئی میں تے ازمیساں سونا ہے یا کائنا۔ میں تاں بھئی بھا اچ ازمیساں۔ بھا دے وچ کوں سٹیساں، کٹھالی سٹیساں، بھا دا دھونکا ݙیساں، سونا یا کھوٹا بھا پئی پرکھیسی، جیڑھا کجھ بھا آکھسی میں اوہو کجھ آکھساں۔ سونا سنارا پرکھیسی، تیں جو کلمہ پڑھے، ایویں وڑ ویسے، تیݙے پیو دی جائیداد ہے تو۔ بندہ نعرہ مار تے آہدے، بالکل میرے پیو دی جائیداد ہے۔ آدم میرا ابا ہے، بہشت میرے ابے دا ورثہ ہے، میں اپݨے ابے دا وارث ہاں، بہشت میکوں ضرور ملسی۔ قیامت دے ݙیہاڑے اے آکھسی میں وارث ہاں اپݨے بابے دا۔ اے مسلمان دھیاں بھیݨاں آکھسن اساں اپݨے بابے دیاں وارث ہیسے، لہذا بہشت ساکوں ملے۔ اللہ رب العالمین ارشاد فرمیسن، ٹھیک ہے، تہاݙا دعویٰ ٹھیک ہے، دعویٰ عدالت عالیہ وچ دائر کرو، گواہ لڳن، ݙیکھسوں گواہ کیݙو بھاری ہن۔ حضور سیدنا محبوب سبحانی، قندیل نورانی، قطب ربانی، طائر لامکانی، حضرت سیدنا شیخ عبد القادر جیلانی سائیں فرمیندن، قیامت دے ݙیہاڑے اللہ تبارک و تعالیٰ دے سامݨے بندے آکھسن، اللہ سئیاں، آدم ساݙا ابا، اے بہشت ہے ساݙے ابے دا ترکہ، تے باپ دا ترکہ جیڑھا ہوندے اولاد واسطے ہوندے ورثہ، لہذا ساݙے ابے دا ترکہ ساکوں ملیا ونڄے۔ اللہ فرمیسی، ٹھیک ہے، مقدمہ تے تہاݙا دائر تھی ڳیا، ہݨ گواہ حاضر کرو۔ گواہ کون ہوسی؟ اتھاں اللہ بھائی تے عبدالغفور تے ڄام ݙیوائے تے اللہ وسائے تے خمیسے تے عیسے تے موسے گواہ نہیں ہووݨا۔ اتھاں ایمان گواہ دے طور تے پیش کیتا ویسی، اتھاں عمل گواہ دے طور تے پیش کیتے ویسن۔ سݙو اپݨے ایمان کوں گواہی ݙیوے۔ سمجھ آئی ہے؟ ایمان شکل دے اندر متشکل تھی تے جسم دے اندر مجسم تھی تے ایمان حاضر تھی ویسی۔ ہݨ مولوی غلام محمد دا ایمان ہی حاضر ہے، مول صاحبان دا ایمان ہی حاضر ہے، نعت خواں دا ایمان ہی حاضر ہے، جٹ دا ایمان ہی حاضر ہے، امیر دا ایمان ہی حاضر ہے۔ ایمان آ تے گواہی ݙیوے، پیو دے ترکے دا اے دعویٰ کیتی کھڑے، ݙے حال اے ایمان آ، ایندا حق بݨدے یا کائنا؟ ہݨ اوں ݙیہاڑے ایمان آکھے، میکوں تے ایں ݙاتری دے راہ تے ونڄا چھوڑیا۔ قرآن دا اہم ڳالھ ہے۔ صاف ستھرے جسم دے اتے سپرے سٹو تے ہتھوں ٹھڈی لڳدی ہے، تے ملے تے ونڄ پوے تے ہک بندہ آہدے، ووئی۔ تے مطلب ہے ملے کوں سپرے چمبڑدی ہے۔ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ اے بختیں والا، تیکوں حاضر کیتا ڳئے، تیکوں ہک ݙے چھوڑیے نا پونجی۔ جیویں ابا پونجی ݙے چھڑیندے، آہدے میرا پتر 10 لکھ روپیہ پونجی ہئی، ہݨ اپݨی اہلیت نال کم کر، اساں ݙیکھݨ چاہندے ہیں توں اہل ہیں یا نا اہل ہیں، 10 لکھ چوں کما تے ݙکھال۔ ونڄ میرا پتر، او ونڄ تے ہوں 10 لکھ کوں جوڑ ونڄے کھاوݨ۔ خالی سر لڑے نو، ولدا حالی میکوں کہیں ݙتا سویل دا، جیڑھا میں کھڑا۔ جیڑھا ہوں پونجی کوں جوڑ ونڄے، تے کیا خیال ہے، ایسا شخص کامیاب تاجر ہو سڳدے؟ اوکوں چاہیدا ہے او کم از کم 10 لکھ روپے دے نال ایسا سیٹ اپ کرے جیندے وچ او کم از کم 5-4 ہزار روپیہ روزانہ کماوے، اوندا گھر the circle چلے۔ اللہ رب العالمین نے اپݨے پاک محبوب دے صدقے ساکوں ایمان دی پونجی ݙے چھوڑی ہے۔ فرمایا، کلمے دی پونجی سارے باہروں تھی ڳئی، ونڄ ایندے نال نفع کما۔ ایمان ہے تیری ٻار آخرت دی۔ توجہ فرما بابا، میں ہک ہک ڳالھ واضح کر تے کروں گا آدیاں، تاکہ ڳالھ سمجھ آوے، جناب دی عقل شریف دی ٻوتھلی اچ ٻہے۔ ایمان دی پونجی رب رسول دی طرفوں ہے۔ تائیں اڳوں تے ابا کشا بݨاوݨی آئی۔ اے نماز تے روزہ، اے حج تے زکوٰۃ، اے صدقہ تے خیرات، اے سچیاں ڳالھیں، اے نیکیں نال تھی ونڄݨا، چنڳے دی سنگت اچ ٻہݨا، نیک اعمال کرݨا، برے عملیں کنوں بچݨا، اللہ دے قرآن دے مطابق زندگی گزارݨا، اے تیرے ایمان دی پونجی دا نفع ہا۔ نفع تے قسمت دا، اساں تے پونجی چٹ کیتی ٻیٹھے ہیں۔ ڳالھ ٹھیک ہے؟ اعتراض ہووے تے کھلے دل نال اعتراض کر ݙیو میرے اتے۔ حضرت آپ ݙٹھا ہوسی، جیڑھے غیر مسلم ہن، ہندو مذہب دے لوک، انہاں دی پہچان اے ہے کہ او ایں نک دے اتوں، نک دے منڈھ اچ ہک تلک دا نشان رکھدن۔ ہک لال رنگ دا تلک او بݨیندن اتھاں، عورتاں مرد، چاہے او اپݨے سکول ونڄن، چاہے او ڈیوٹی ونڄن، چاہے او گھر وچ ہوون، اپݨے مذہب دی علامت او ضرور رکھدن۔ جیڑھے عیسائی ہن، عیسائی اپݨے مذہب دی علامت اپݨے ڳل دے وچ جنیوں، جینکوں صلیب آہدو، جمع دا نشان، اے ایویں نشان ہوندے، او پاتی ودے ہوندن۔ سکھ اپݨے مذہب دا نشان، بھاویں نکا جیہاں ٻچہ ہے، ہوں کوئی پڳڑ ٻدھائی ودے ہوندن۔ ہک اگر علامت کہیں تے مسلمان دی کہیں۔ چھوڑ واگل، چھٹا ڈھانڈا۔ جیویں رسا کڈھ گھنے، کوئی پتہ نہیں کہیں دی راہ ونڄ چرے، کوئی پتہ نہیں کہیں دا پودا ونڄ بھنے، کوئی پتہ نہیں کہیں دی حویلی ونڄ ٹپے، کہیں دے وچ شکل، کہیں ڳالھ کوئی پسند کریندے، یہودیاں دی کوئی انہاں دی نقل کر کھڑدے، کہیں ویلے عیسائیاں دی نقل کر کھڑدے، کہیں ویلے کراڑاں دی نقل کر کھڑدے، کہیں ویلے کہیں دی چال چل کھڑدے، کہیں ویلے کہیں دی چال چل کھڑدے۔ رب دا قرآن فرمیندے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ تہاݙے کیتے تے میرے محبوب دی زندگی نمونہ ہے، تہاکوں نمونہ پسند نہیں آیا؟ ٻولو ذرا بختے والے، اڄے اچی آواز نال، دل نال آکھو، او نمونہ پسند نہیں آیا؟ حضور دا اٹھݨا، حضور دا ٻہݨا، حضور دا کھاوݨا، حضور دا پیوݨا، حضور دی تجارت، حضور دی ازدواجی زندگی، حضور کوں ݙیکھݨا صرف مسجد دی حد تک نہ ݙیکھو۔ حضور کوں ݙیکھݨا صرف میدان جہاد دی حد تک نہ ݙیکھو۔ حضور ہک ویلے سسر ہن، حضور ہک ویلے داماد ہن، حضور ہک ویلے ابے دی حیثیت رکھدن، حضور ہک ویلے صاحبزادے دی پتر دی حیثیت رکھدن، حضور ہک ویلے استاد دی حیثیت رکھدن، حضور ہک ویلے لیڈر دی حیثیت رکھدن، حضور ہک ویلے تاجر دی حیثیت رکھدن، حضور ہک ویلے سپہ سالار دی حیثیت رکھدن۔ تساں ہک مزدور کوں گھن کرہیں تے ہک چیف جسٹس تک حضور دی ساری زندگی کوں ݙیکھو، کیا حضور دی ساری زندگی بے عیب نہیں؟ اڄے اچی آواز نال، اڄے اچی آواز نال، نہ، سبحان اللہ، اچی آواز نال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ میں تھوڑا جیہا ݙو چار لفظ عرض کرݨ ݙیو، وقت دی لمٹ جیڑھی ہے، میکوں ݙسائی ڳئی ہے، میں ہوں دے اندر اپݨی گزارشات پیش کر گھناں تے مہمانان گرامی تشریف فرما ہن۔ اے سارے نعرے تے ایمان ہے، مطلب مولوی کہیں نعرے کوں چیردے۔ نعرہ حیدری ساݙی جند جان ہے، نعرہ رسالت ساݙا نرغا ایمان ہے۔ آکھو نا سبحان اللہ۔ نعرہ تکبیر دے اتے ساݙی جند وی قربان ہے۔ کہیں نعرے دے اتے چے نہیں ہے تے ساݙا عین ایمان ہے۔ میں تھوڑا جیہا وقت دا دامن ݙیکھ کر تے ڳالھ کوں اڳوں تے ٹورݨا چاہنا۔ تو کنہاں شودیاں کوں ڳالھ جو بھلی ہے، انہیں آکھیا وہ تو بکریاں چرانے والے تھے، وہ تو اپنے کرتے کو خود ہی سی لیا کرتے تھے، وہ اپنی پاک جوتیوں کو خود ہی گانٹھ لیا کرتے تھے، وہ اپنے حجرے میں خود ہی جھاڑو پھیر لیا کرتے تھے، لہذا وہ بھی آدم کی اولاد، ہم بھی آدم کی اولاد، ہم سارے برابر۔ اور کملا نہ تھی، عقل دا ماریا ویسیں، کملا نہ تھی، جیکوں تیں ٻکریاں چریندا ݙٹھے، ہونکوں توں عرش تے ویندا کیوں نہیں ݙیکھدا؟ ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ ساݙے اکابرین کتنا خوبصورت پیغام ݙے ڳئے۔ اتھے لامکان دے مکان وچ ہے، اتھے رل وسے ہیں جہان وچ، اتھے لامکان دے مکان وچ ہے۔ اتھ لامکان دے مکان وچ، اتھ لامکان دے مکان وچ، اتھ رل وسے ہیں جہان وچ، منکر نہ مر ارمان وچ، سوہݨے دے گھر ایویں ہوندن۔ منکر نہ مر ارمان وچ، سوہݨے دے گھر ایویں ہوندن۔ اتھ لامکان باخدا، اتھ لامکان ہے باخدا، اتھ لامکان ہے باخدا، اتھ سایہ کد کہیں نہ ݙٹھا۔ ہر ہر ادا ہر توں جدا، یارو بشر ایویں ہوندن۔ ہر ہر ادا ہر توں جدا، یارو بشر ایویں ہوندن۔ تو اللہ دے پاک محبوب دی زندگی کوں اپݨے کیتے نمونہ سمجھ کہیں تے اپݨے آپ کوں ہوں سانچے وچ ڈھالݨ دا ناں عشق رسول۔ ڳالھ سمجھ آ ڳئی ہے بابا؟ ہلا تے اچی آواز نال۔ ہوں سانچے وچ ڈھالݨ دا ناں کیا ہے؟ ولدا تیرے خیر ہووے ہے۔ عشق رسول دے ڈھانچے وچ ڈھالݨ دا ناں صرف نعرہ اگر ہے تاں اے صرف نعرہ ہے، صرف جھنڈا اگر ہے تاں اے صرف جھنڈا ہے، صرف خیرات ہے تاں اے صرف خیرات ہے۔ عشق رسول اگر ہے نا، تے جیڑھا ہتھ رات کوں 3 وڄے تک حضور دے ناں دے اتے پرچم بݨیا رہ ڳئے، اے ہتھ سویرے دی چار رکعتیں کیتے کیوں نہیں اٹھی سڳیا؟ ساری رات جیڑھا سر مریندا رہ ڳئے، محبت رسول دا دعویٰ کریندا رہ ڳئے، سویرے اے سر اللہ دے راہ تے جھکے کیوں نہیں؟ کیا اے تھی سڳدے حضور دا عاشق ہووے تے نماز چکا ٻہے؟ اور نماز او عبادت جیندے بارے اللہ دے حبیب نے فرمایا، قرۃ عینی فی الصلاۃ، میرے اکھیں دی ٹھنڈک نماز وچ ہے۔ میرے اکھیں دی ٹھنڈک ہے، بولو تو صحیح اچی آواز نال۔ حضور نے فرمایا، صحابہ، تہاݙی دنیا دے وچوں ترے چیزاں میں محمد کوں محبوب ہن۔ اے ڳالھ میں علماء دے سامݨے سبق دے طور تے کھڑا پڑھدا اور آپ دے سامݨے نصیحت دے طور تے کھڑا عرض کریندا۔ لفظاں تے توجہ فرماؤ۔ حضور نے فرمایا، صحابہ، تہاݙی دنیا وچوں میں محمد کوں ترے چیزاں محبوب ہن۔ ہݨ جیں سݨ گھدے، سݨ گھدے، جنہیں نہیں سݨیا میکوں ݙساؤ۔ جیں نہیں سݨی اے ڳالھ، حضور فرمیندن، ترے چیزاں میکوں ایں دنیا دے اندر، تہاݙی دنیا دے، حضور نے فرمایا، تہاݙی دنیا وچ، ایں لفظ تے غور فرماؤ، تہاݙی دنیا وچ۔ حضور ساری دنیا وچ آئے ہوئے ہن۔ تساں شکر کرو، حضور ساری دنیا وچ آئے ہوئے ہن۔ حضور اللہ دے محبوب ہن، ساری دنیا وچ آئے ہوئے ہن۔ فرمایا، تہاݙی دنیا دے وچوں میکوں ترے چیزاں محبوب ہن۔ پہلی چیز حضور نے فرمایا، خوشبو۔ کیا؟ زور سے بولو، اچی آواز نال۔ پہلی چیز کیا ہے؟ خوشبو۔ حضور نے خوشبو دی وݙی تعریف فرمائی ہے۔ حضور نے فرمایا، خوشبو ہے جیڑھی اللہ تعالیٰ دے فرشتے کوں مرغوب ہے اور محبوب ہے، اس واسطے اپݨے متوفی یا متوفیہ دے قریب خوشبو دا انتظام کیتا کرو، اوندے نال اللہ دے فرشتے مانوس تھیندن اور تہاݙی میت کوں تکلیف نہیں ݙیندے۔ ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ مرݨ والے دے قریب خوشبو سلگایا کرو۔ حضور نے فرمایا، ݙوجھا عورت، جیڑھی اڄ بازار دی میم ہے، بازار دی میڈم ہے، شو پیس ہے، اسلام کوں تنگ دل مذہب قرار ݙتا ڳیا ہے۔ اسلام کوں اہل دنیا بلکہ اہل مغرب، حضرت ڈاکٹر اقبال رحمت اللہ علیہ فرمیندن، مغرب دی طرف جیڑھا ہی ڳیا ٻݙ ڳیا۔ اے ڳالھ انہیں ذو معنی کیتی ہے، اشارے وچ کیتی ہے۔ مغرب دو جیڑھا ہی ڳیا، ٻݙ ڳیا۔ سجھ ڳیا تاں ہی مغرب دو۔ ٻولو تاں سہی اچی آواز نال۔ سجھ ڳیا مغرب تاں ہی ٻݙ ڳیا، جے بندہ ڳیا تے اوہی ٻݙ ڳیا، او ہنائیں دی غرقی چ غرق تھی ڳیا۔ تے حضرت درویش لاہوری اے ساکوں پیغام ݙیندے پئے۔ فرمایا، مغرب جیڑھا پیغام تہاکوں ݙتے کہ تہاݙی عورت پردے دے اندر قید کیتی ڳئی ہے، اے پردہ عورت کیتے قید نہیں، ہک شان ہے۔ جب تک ایں شان وچ رہ ڳئی ہے، غوثاں تے قطبیں دی ماں بݨدی رہ ڳئی ہے۔ کیا خیال ہے حضور؟ ٻولو نا اچی آواز نال۔ کیا بݨدی رہ ڳئی ہے؟ ٻولو نا اچی آواز نال۔ اڄ اے چیز مفقود ہے، اڄ ایندی ضرورت ہے، اڄ ایندی طلب ہے، لیکن ساݙا اے بے حس معاشرہ، ایندا معنی تے ہا کوئی ٻیا تے اساں کیتے ٻیا۔ ساݙا اے بے حس معاشرہ ہے جیڑھا ہک قوال کوں تاں ادھے گھنٹے دا لکھ روپے ݙیندے، ہک گویے کوں تے ادھے گھنٹے دا 2 لکھ ݙیندے، مگر جیندے پچھوں آہدے پچھوں امام دے اللہ اکبر، اونکوں پورے مہینے دا 8000 نہیں ݙیندا۔ تو ایسے معاشرے وچ کیا امید رکھدے ہو؟ گویے پیدا تھیسن یا قرآن دے قاری پیدا تھیسن؟ ذرا ولدا ݙیو میکوں اچی آواز نال۔ اے درد رو رو کہیں تے ساݙے اکابرین چلے ڳئے کہ اساں اپݨے ماواں دا تقدس ضائع کر ݙتے، اساں انہاں کوں غلط پیغام ݙتے، ساݙا میسج ہی غلط ہے۔ تعلیم روشنی ہے، ایندے کوئی شک نہیں، مگر کلہی ہک تعلیم وی روشنی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک تعلیم ݙیوݨ دا مطلب اے ہے کہ تساں اندھے دے ہتھ وچ کلاشی چا ݙتی ہے، اندھا پتہ نہیں کیا کریندے۔ ڳل سمجھ آ ڳئی ہے؟ اگر اے تہاݙی کلاشی کہیں مجاہد دے ہتھ وچ ہووے ہا، او اسلام دے واروں لڑے ہا۔ اگر اے تلوار کہیں غازی دے ہتھ وچ ہووے ہا، او اسلام دے واروں لڑے ہا۔ تے تساں جیڑھی کلاشن بدمعاش دے ہتھ وچ چا ݙتی ہے، او اسلام دے خلاف لڑے۔ تساں تعلیم دا نور غلط طریقے نال ݙتے۔ جیکر تعلیم دا نور ݙیوݨا ہا تے جیڑھا تعلیم ݙیندا ٻیٹھا ہا، او وی خواجہ سلیمان دا تھکا ہویا ہووے ہا۔ سبحان اللہ، اچی آواز نال آکھ نا۔ او وی خواجہ اجمیر دا تھکا ہویا ہووے ہا۔ اشارے وقت ݙیندا پئے، اشارے خیر دے ہوون۔ لفظاں تے غور فرما، میکوں چنڳی ڳالھ حضرت جتھوں لبھے، میں اوکوں مومن دا ورثہ سمجھدا تے گھن گھندا، بھاویں اوکوں عام کوئی دنیاوی شاعر وی پڑھے۔ تے اے لفظ کوں سمجھو، اشارے وقت ݙیندا پئے، اشارے خیر دے ہوون۔ سمندر دا پگھر پگھرے، پگھارے خیر دے ہوون۔ آکھݨ دے جملے ݙیکھو کیجھے قیمتی ہار بݨا تے پیش کیتے، قتل کر کے معیشت دا، او شودے بݨ تے چھٹ ڳئے ہن۔ قتل کر کے معیشت دا، او شودے بݨ تے چھٹ ڳئے ہن۔ وچارے وت ٻئے آ ڳئے، وچارے خیر دے ہوون۔ ڳل سمجھ آ ڳئی ہے؟ اڳلا جملہ ݙیکھو قبلہ، بھائی امام صاحب، او فرمیندن کہ کرپشن دے بہانے وی فلاحی سوچ وچ ہوندن۔ کرپشن دے بہانے وی فلاحی سوچ وچ ہوندن۔ ادارے ڈھیر بݨ ڳئے ہن، ادارے خیر دے ہوون۔ کیا بات ہے۔ ہے سئیں۔ کݙہیں اساں ݙٹھا کہ اݨ پڑھ ڄٹی دی دھی، ماں نال سریاں کپواوݨ والی، پیو نال ہنبھا ملواوݨ والی، وارے دیاں پھٹیاں چݨݨ والی، اگرچہ گھر کنوں مربع دور ہے، مگر اپݨے بوچھݨ دا خیال کیتی کھڑی ہے، اپݨے تقدس دا خیال کیتی کھڑی ہے۔ ہے ڄٹی، کیا تھی پیا، سستا کپڑا پاتی کھڑی ہے، لیکن تقدس دا خیال کیتی کھڑی ہے۔ اور ٻئے پاسے اساں ݙٹھے، تعلیم ودھدی ڳئی ہے، کپڑا گھٹدا ڳئے۔ ہک بندے کیوں ݙیکھو، میرے ݙیکھو نا، میں کتھوں واسطے آیا کھڑا۔ تعلیم ودھدی ڳئی ہے۔ جملہ جیڑھا آپ دی طبیعت کوں ناگوار گزرے، دیر نہ کراہے، فوراً کھڑے تھی تے میکوں آکھاہے، ٹوک ݙیوائے گھر ویساں۔ اور اڄ وی اگر پورا کپڑا، ثابت کپڑا نظردے، تے ہوندا نظردے، جیندے گھر دے وچ کپڑے نویں کائنی۔ کرپشن دے بہانے وی فلاحی سوچ وچ ہوندن۔ ادارے ڈھیر بݨ ڳئے ہن۔ ادارے، ٻولو نا، اڳلا جملہ تے ٻولو، کہہ لینا کوئی کھڑا۔ ادارے ڈھیر بݨ ڳئے ہن، ادارے خیر دے ہوون۔ اڳلا جملہ کمال دا فرمیندن، او فرمیندن کہ بنا مطلب جو ساݙے نال نہ ہن ٻول کے راضی۔ جیں کنے ڈالر ہے، جیں کنے ین ہے، جیں کنے یورو ہے، جیں کنے پاؤنڈ ہے، ساݙا تاں روپیہ بے قدرا۔ کیہے کم دا ساݙا ہزار، کیہے کم دا ساݙا لکھ، کیہے کم دا ساݙا سرمایہ؟ بنا مطلب جو ساݙے نال نہ ہن ٻول کے راضی، بن منگے جو ݙیندے پن سہارے خیر دے ہوون۔ کتھائیں ایں تے کائنی کہ ایمان گھندے ویندے ہوون تے سامان ݙیندے ویندے ہوون۔ تو قرآن ساکوں اے پیغام ݙیندے، فرمایا جیویں ہر کہیں دے وݙے ہوندن، تہاݙے تے کوئی وݙا ہے؟ زور دے تے ٻولو۔ اڄاں اچی آواز نال۔ تے اے او وݙا ہے جیندا پیغام رب نے اپݨی پاک اتے بے عیب لاریب کتاب وچ ݙتے، قرآن حکیم وچ ݙتے۔ او ذات پاک کون ہے؟ رحمت عالم محمد مصطفیٰ دی ذات ہے۔ فرمایا انہیں کوں سراپا ݙیکھو، صرف میلاد تک محدود نہ رہو، صرف لنگر تک محدود نہ رہو، صرف انہیں دے برکتیں حاصل کرݨ کیتے محدود نہ رہو، بلکہ انہاں دی چال ݙیکھو، انہاں دا حال ݙیکھو، انہاں دا کردار ݙیکھو، انہاں دی عظمت ݙیکھو، انہاں دا شان ݙیکھو۔ حضور کہیں غزوے کنوں قبلہ لمس ہے، واپس آ رہے ہن تے نماز ظہر دا وقت تھی ڳئے۔ حضور نے کہیں صحابی کوں حکم ݙتے، اذان ݙیو، نماز دا وقت ہے، نماز پڑھ تے اڳلا سفر پچھے کریسوں۔ صحابی رسول نے اذان واسطے تیاری کیتی، انہیں اللہ اکبر آکھے۔ دور ݙیکھن تاں چھی ست لڑکے، چھوہر چھراٹ، چھرکی طبیعت والے، واہیات قسم دے لڑکے، انہیں وی اذان دی نقل اتارݨ شروع کر ݙتی۔ جی ڳالھ کوں مکیندے پیوں سئیں، ڳالھ مک ڳئی سئیں، لیکن آپ دی طبیعت حاضر ہووے ذرا، ہک ادھ منٹ ذرا میں عرض کرینداں تے ایندے تے آپ حضرات دی توجہ ہووے۔ ہݨ انہیں اذان دی نقل کرݨ شروع کر ݙتی ہے۔ صحابہ کرام برہم تھئے، انہاں نے آکھیا تے بڑے نالائق قسم دے لڑکے ہن، اذان دی نقل پئے کریندے۔ حضور نے فرمایا نہیں، پریشان نہ تھیوو، کرݨ ݙیو۔ جیلے انہیں نقل اتار گھدی ہے، حضور نے فرمایا انہیں کوں گھن آؤ۔ اچھا، یہ واقعہ فتح مکہ دے بعد دا ہے۔ اسلام دا ہولڈ ہا، اسلام دا بول بالا ہا، دنیا دے اتے اسلام دا چرچا بلند تھیا کھڑا۔ اوں ویلے دی ڳالھ ہے جیلے اسلام کوں مکمل طاقت مل چکی ہے۔ اڄݨ وی اسلام دے نال مذاقاں کرݨ والے ہن پئے۔ ݙیکھو تے صحیح اسلام کیا کریندے۔ حضور نے فرمایا انہاں کوں گھن آؤ۔ توجہ فرمائے ذرا۔ جیلے گھن آئے، میرے آقا فرمائے، اے اذان دی نقل کون پیا کریندا ہا؟ تو لڑکے ݙر ڳئے، بھئی جی سارا مجمع، پتہ نہیں اے ساݙے نال کیا تھیندی ہے، پتہ نہیں ساݙے نال کیا تھیندی ہے۔ تو سارے رل تے ہک نوجوان دا ناں گھدے، انہیں آکھیا سئیں اے ایں نوجوان نے نقل کیتی ہے۔ حضور نے فرمایا، اوہے لفظ میں آہدا مگر اندھے نہیں۔ حضور فرمایا، اچھا ٹھیک، آہدے سے، توں پچھوں آہدا۔ او لفظ اساں آہدے سے، او حیران تھی ڳئے، پتہ نہیں مسلماناں دے لیڈر میں کنوں کیا چاہندن۔ حضور نے او لفظ دہرائن تے او شخص وی پچھوں دہریندا ڳئے۔ اذان ہی مکی ہے، جوان دا کفر ہی مک ڳئے۔ سبحان اللہ دل نال آکھو ذرا۔ جوان دا کفر ہی مک پئے، قدمیں ڈھائے پئے، کلمہ پڑھ تے غلام بݨ ڳئے۔ ہݨ ذرا میرے ݙکھائے، حضور نے اوندے پیٹ دا کپڑا چا تے اوندے پیٹ دے اتے حضور نے اپݨا مبارک ہتھ پھیرے، ول حضور نے اوندے سر دے اتے اپݨا مبارک ہتھ پھیرے، ول حضور نے دعا فرمائی ہے، یا اللہ، ایندے اندروں ہی برکت فرما، ایندے اتے ہی برکت فرما۔ ہݨ ݙساؤ، اے کردار ہا یا 1.5 گھنٹے دی تقریر ہے؟ اچی آواز نال۔ تو میرے بھائیو، اساں اپݨا کردار ہیں ویلے ونڄا ٻیٹھے ہیں۔ اپݨا کردار ہے، ساݙے کردار دی کیفیت قبلہ علامہ غلام عباس صاحب اور علماء کرام تشریف فرماؤ، اکابرین علاقہ تشریف فرماؤ، ساݙا کردار بالکل ایویں بݨ ڳئے جیویں ݙسݨ اچ ہک پھل خربوزہ ہوندے، کپ تے کھاؤ تے نامراد بڑمبا ہوندے۔ شکل دے کیا نظردے؟ بڑمبا کیا نظردے شکل وچ؟ ولدا ݙیو اچی آواز نال۔ کوئی حرج تاں نہیں، کوئی تریجھا تاں نہیں، اساں آپس دے بھرا ٻیٹھے ہیں۔ شکل وچ کیا نظردے؟ بولو تاں اچی آواز نال۔ اور جیلے کھاندا ول کیا ہوندے؟ او اصلیت اوندی پچھے ظاہر تھیندی ہے، جیلے اساں چکھدے ہیں تو ساݙی کیفیت ہیں ویلے ہے، ساݙا ݙسدا ٻئی طرح ہے، ساݙے اندر ٻئی طرح ہے۔ تساں اپݨے آپ کوں مسلمان بݨاوݨ دی خاطر اپݨے علماء دے قریب ٻہہ تے اپݨے پاک محبوب دا پیغام گھنݨے۔ حضور آ تے ڳئے، میں غلام محمد سعیدی میرا ناں ہے، میں ذات دا ݙیوالہ، میر ہزار وچوں میں آیا، میں آ ونڄاں، میرے نعرے تساں مارو، تے کوئی آکھسی ہے سئیں آ تے ڳئے تے پچھو تے سہی آیا کیوں ہے؟ نعرے مارے نے، پروٹوکول ݙتے وے، عزت ݙتی وے، ایں کوں پچھو تے سہی آیا کیوں ہے؟ حال تاں گھنو ایندے آوݨ دا۔ تے ایہا ڳالھ رب دا قرآن پیا فرمیندے، اے لوکو، تساں میرے محبوب دا میلاد مناوݨ والو، رجبی مناوݨ والو، نعرے مارݨ والو، سیرت مناوݨ والو، قرآن کوں پچھو تے سہی محمد آیا کیوں ہے؟ اڄ ایندی ضرورت ہے، قرآن کوں پچھو تے پچھے کون؟ ساݙے ٹیچر we اپݨے ٻال کوں سمجھا تے پڑھیندے، بیٹا، اے بی سی دا جلے اساں مکمل جملہ بݨیندے ہیں تے APPL، apple, apple معنی سیب، CAT، Kate, Kate معنی ٻلی، DOG، dog, dog معنی کتا۔ ہک ہک لفظ واضح کر تے ساݙا ٹیچر پڑھیندے۔ کاش ساݙے ٻچیں کوں دین دی تعلیم وی ایویں ملے کہ میں قرآن پڑھدا کھڑا، میں آہدا کیا کھڑا، قرآن دا پیغام کیا ہے۔ ضرورت ہے ایں ڳالھ دی ہے کائنا؟ نہیں، بندہ نے اچی آواز نال، اڄے اچی آواز نال۔ اسلام متعصب نہیں، اسلام تنگ دل نہیں، اسلام دا سینہ سوڑا نہیں۔ اسلام کوئی ٻیا مطالبہ کریندے۔ اسلام آہدا ہے کہ ڈگریاں دا تاں بنڈل ہووے، مگر کتنے وݙے ارمان دی ڳالھ ہے کہ تیرا پیو مویا پئے، تیکوں دعاواں دا ہی نہیں ہوندا۔ توں ہک مولوی دا محتاج ہے۔ تیں تے ٹھیکے دے مولوی کوں ختم کر ݙتا کہ مولوی صاحب، میں کلام تیرے میل پر کرݨا پیا، گھن توں دعا منگ، ہݨ تیں کنے اتنا فرصت کائے نہیں کہ توں دعا دے لفظ ہوئے آکھ سڳے تے توں آپ دعا منگ سڳے۔ اسلام دا مطالبہ ایہو ہے کہ توں مسلمان ہیں تے مسلمان بݨ کراہیں تے ݙکھا۔ اڄ تیرے واسطے موقع ہے پیا، کل اے موقع مک ویسی۔ اللہ کنوں دعا پندے ہیں، زندگی دے جیڑھے لحظے باقی بچے کھڑن، ساکوں سچا دین سمجھݨ دی تے اوندے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ میرے بھائی نے اہتمام کیتے، محمد عمران انہاں دے بھراویں، اہتمام دے وچوں اساں کیا حاصل کیتے؟ تھوڑی دیر بعد لنگر کھا تے چولا چھنڈک تے ڳئے۔ ہک آکھے ݙاڈھی روٹی پکائی اس، ٻئے آکھے مرچاں زیادہ ہن، ٻئے آکھے لوݨ گھٹ ہا۔ تو اے چیزاں جیڑھیاں ساݙی دنیا دی ضرورت ہے، ساݙی آخرت دی ضرورت وی اتھاں ہئی جے کوں سمجھ آ ویندی تاں۔ اللہ تعالیٰ میرے حضرات دا اے سوہݨا انہاں دے کم کار دے وچ حصہ ملاوݨا اور ایں پروگرام دے اندر انہاں دے نال ہم جوڑی بݨ کراہیں تے امداد کرݨا قبول فرماوے، قدم قدم تے برکتیں دی خیرات عطا فرماوے۔ سارے سری میں ݙو آیتاں تلاوت چا کرن، اوندے بعد میں اجازت چاہساں۔ ثنا خوانانِ مصطفیٰ تشریف فرمائے، انشاءاللہ حضور دا سہرا سݨویسن۔ ہاں ٹھر پوسی، اللہ تعالیٰ تہاݙا آوݨا، واپس ونڄݨا، مل ٻہݨا بارگاہ عظمت وچ قبول فرماوے۔ آمین بجاہ النبی الامین صلی اللہ۔